14 يىلدىن بۇيان شىۋېتسىيەدە ياشاۋاتقان ئايشەمگۈل ئوبۇل شەرقىي تۈركىستاندىكى تۇغقانلىرى ھەققىدە گۇۋاھلىق بېرىپ، قەشقەر ۋىلايىتى يوپۇرغا ناھىيەسى 3-رايون 3-مەھەللىدە ئولتۇرۇشلۇق ئاكا-ئىنىلىرى ھەسەن ئوبۇل، ئابدۇسەمى ئوبۇل، ئىمام ھەسەن ئوبۇل ۋە سىڭلىسى ئايپاشا ئوبۇل بىلەن 2017-يىلدىن بۇيان ئالاقە قىلالمىغانلىقىنى بىلدۈردى. ئەڭ ئاخىرقى قېتىم ئۆزى بىلەن تېلېفوندا كۆرۈشكەن ئىنىسى ئىمام ھەسەن ئوبۇلنىڭ بۇنى باھانە قىلىپ ناھەق تۈرمىگە قامىغانلىقىنى ئېيتقان ئايشەمگۈل ئوبۇل خىتاي كومپارتىيىسىنىڭ ئۇيغۇرلارغا ئېلىپ بارغان ئىرقىي قىرغىنچىلىقى سەۋەبلىك خەلقئارا سوتتا سوتلىنىشنى تەلەپ قىلدى. تۈركىيەدە ياشاۋاتقان ئۇيغۇرلار خىتاينىڭ قايتا تەربىيەلەش ياكى كەسپىي تەربىيەلەش نامىدا ئاسسىمىلياتسىيە قىلىش لاگېرلىرىنى قۇرۇپ، سىياسىي بېسىم ۋە قىيىن-قىستاق ئارقىلىق ئۇيغۇر مۇسۇلمانلىرىنى خىتايلاشتۇرۇۋاتقانلىقىنى ئېيتتى. خىتاينىڭ كەسپىي تەربىيەلەش مەركەزلىرى نامىدىكى يىغىۋېلىش لاگېرلىرىدا 3 مىليوندىن ئارتۇق ئۇيغۇر مېڭە يۇيۇش ۋە خورلاشقا دۇچ كەلمەكتە. ئۇيغۇرلارنىڭ مەسىلىلىرىنى ئىلمىي ئۇسۇلدا تەتقىق قىلىشنى مەقسەت قىلغان ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتىنىڭ باشلىقى دوكتور ئەركىن ئەكرەم بىلەن تۈركىيەدە ياشاۋاتقان مۇخبىر مىركامىل قەشقىرى ۋە مۇھەممەد ئەلى ئەمىن ئىلكىھا ئاگېنتلىقىنىڭ زىيارىتىنى قوبۇل قىلغاندا، خىتاينىڭ ئۇيغۇرلارنى ئاسسىمىلياتسىيە قىلىپ، تارىخ بېتىدىن ئۆچۈرۈشكە ئۇرۇنۇۋاتقانلىقىنى ئېيتتى. دوكتور ئەركىن ئەكرەم كوممۇنىست خىتاينىڭ يەسلى يېشىدىكى بالىلاردىن باشلاپ نىشانغا ئالغانلىقىنى، ئۇيغۇر بالىلىرىنىڭ ياتاقلىق يەسلىلەرگە ئەۋەتىلىشىنىڭ بۇنىڭ بىر مىسالى ئىكەنلىكىنى ۋە ئەمەلىيەتتە بۇ ئورۇنلارنىڭ بالىلار ئۈچۈن قۇرۇلغان يىغىۋېلىش لاگېرى ئىكەنلىكىنى تەكىتلىدى. خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى خىتايغا ئىرقچىلىق ۋە كەمسىتىش بىلەن ھۇجۇم قىلدى دېگەن باھانە بىلەن ۋول كوچىسى ژۇرنىلىنىڭ ئۈچ مۇخبىرىنىڭ ئاخبارات كىنىشكىسىنى بىكار قىلدى. ۋول كوچىسى ژۇرنىلىنىڭ مۇخبىرلىرى 3-فېۋرالدا كورونا ۋىرۇسى ۋە خىتاينىڭ پوزىتسىيەسى ھەققىدە خىتاي ئاسىيانىڭ ھەقىقىي كېسەل كۆپىسى دېگەن ماۋزۇدا ماقالە ئېلان قىلغان ۋە خىتاينىڭ ۋىرۇسقا قارشى تەدبىرلىرىنى تەنقىد قىلغان. يەنە بىر تەرەپتىن، ئامېرىكا تاشقى ئىشلار مىنىستىرلىكى بولسا چەت ئەل ئورگانلىرى قانۇنىغا ئاساسەن خىتاينىڭ شىنخۇا تورى، خەلق گېزىتى، خىتاي خەلقئارا تېلېۋىزىيە تورى ۋە خىتاي خەلقئارا رادىيوسى قاتارلىق بەش خىتاي ئاخبارات ئورگىنىنى چەت ئەل ئەلچىلەر ئۆمىكى تىزىملىكىگە كىرگۈزۈپ، ئۇلارنىڭ ئامېرىكىدىكى ئىشچى-خىزمەتچىلىرىنىڭ سانى ۋە مال-مۈلكىنى تىزىمغا ئالدۇرۇشنى تەلەپ قىلدى. ئامېرىكا بىلەن ئىمزالانغان بىرىنچى باسقۇچلۇق سودا كېلىشىمىدىكى ۋەدىلىرىنى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن، خىتاي ئامېرىكىدىن ئىمپورت قىلىنىدىغان 696 خىل تاۋارغا تاموژنا بېجىدا ئېتىبار بېرىدىغانلىقىنى ئېلان قىلدى. بۇ خىتاينىڭ ھازىرغىچە ئېلان قىلغان ئەڭ چوڭ ئېتىبار سىياسىتى ھېسابلىنىدۇ. بۇ بايانات ئامېرىكا ۋە خىتاي ئارىسىدىكى بىرىنچى باسقۇچلۇق سودا كېلىشىمىنىڭ 14-فېۋرال كۈچكە ئىگە بولۇشىنىڭ ئارقىسىدىن ئېلان قىلىندى. خىتاي كېلىشىمىگە ئاساسەن، ئامېرىكىدىن سېتىۋالىدىغان مەھسۇلات ۋە مۇلازىمەتنى 2 يىل ئىچىدە 200 مىليارد دوللار ئاشۇرۇشقا ۋە ئامېرىكىدىن ئىمپورت قىلىنىدىغان بىر قىسىم مەھسۇلاتلارنىڭ تاموژنا بېجىنى ئەمەلدىن قالدۇرۇشقا ۋەدە بەرگەن. بۇ مەھسۇلاتلار چوشقا گۆشى، كالا گۆشى، پۇرچاق، گاز ۋە خام نېفىت مەھسۇلاتلىرى قاتارىدا يېزا ئىگىلىك ۋە ئېنېرگىيە مەھسۇلاتلىرى ئىكەن. ئىران سەھىيە مىنىستىرلىكى ئىككى كىشىنىڭ يېڭى تىپلىق كورونا ۋىرۇسى بىلەن يۇقۇملىنىپ ئۆلگەنلىكىنى ئېلان قىلدى. ھەر ئىككى كىشى ۋۇخەن ۋىرۇسى بىلەن يۇقۇملانغانلىقى ئېنىقلانغاندىن كېيىن ئۆلۈپ كەتكەن. ئەرەب بىرلەشمە خەلىپىلىكىدىمۇ توققۇز خىتاي پۇقراسىدا كورونا ۋىرۇسى بايقالغانلىقى بىلدۈرۈلدى. دۇنيا سەھىيە تەشكىلاتى ئېلان قىلغان باياناتتا، سەيشەنبە كۈنىگىچە كورونا ۋىرۇسى بىلەن يۇقۇملانغۇچىلارنىڭ سانىنىڭ 75197گە، ئۆلگەنلەر سانىنىڭ 2009غا يەتكەنلىكى بىلدۈرۈلدى. تۈركىيە دۆلەت رەئىسى ئەردوغان بىلەن ئۆزبېكىستان پىرېزىدېنتى مىرزايېۋ تۈركىيە جۇمھۇر رەئىسلىك سارىيىدا ئۆتكۈزگەن ئۇچرىشىشتىن كېيىن ئاخبارات ئېلان قىلىش يىغىنى ئۆتكۈزدى. ئۆزبېكىستان پىرېزىدېنتى مىرزايېۋ ئۆزبېكىستان بىلەن تۈركىيەنىڭ يېقىنقى 2 يىلدا ئېلىپ بارغان خىزمەتلىرىنىڭ كېيىنچە تارىخقا يېپيېڭى سەھىپە بولۇپ يېزىلىدىغانلىقىغا ئىشىنىدىغانلىقىنى بىلدۈردى. مىرزايېف سودا، ئىقتىساد ۋە مەبلەغ سېلىش ساھەلىرىدىكى ھەمكارلىقنى كۈچەيتىشنىڭ ئاساسلىق ۋەزىپىسى بولىدىغانلىقىنى ئېيتتى.